گھٹیج کے روندے ٻیٹھے ہو۔ انتظار مکاوݨ۔ جی بابا، میں صدقے تھی پوں۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، جھولی ودھاوے۔ بی بی آہدی دروازے دے قریب بابے میݙے ڳلے چوں ٻہیں کڈھیاں۔ ہائے۔ میں دروازہ ݙیڈھی آلی کندھ دے نال ٹیک لڳ کے کھڑ ڳئی۔ ہائے۔ بی بی آہدی، میݙا دل آہدا ہئی بابے کوں نہ ونڄݨ ݙیواں۔ ہائے۔ لیکن نہیں، میݙے ہتھاں جتنی طاقت کوئی نہیں۔ میݙا ݙکھائے، او ٻچے ہن، تساں تاں نہیں وے نا۔ بی بی آہدی ہے، میݙیاں ٻہیں اٹھدی ہی نہ جو میں دامن نپ گھناں۔ ہائے۔ بابے میکوں دیوار دے نال کھڑے، فرمیندے نا، میں پیا وینداں مسجد وچ۔ ہائے ہائے۔ میݙی دھی میں ݙیوݨی ہے اذان۔ تے اتھاں نہیں کھڑووݨا۔ بابا میں کن ونڄݨے؟ فرمائے اوں کمرے چ ونڄ جتھاں میݙی عالیہ دھی ٻیٹھی۔ ہائے۔ میݙی عالیہ کوں آکھ، بابا پیا آہدا ای، میݙی اڄ دی اذان کمرے چ نہ سݨے۔ ہائے۔ حویلی دے دروازے دے نال مٹی تے آݨ ٻاہویں، بابا پیا آہدا ای، میݙا لہجہ پکاویں، متاں خطبہ پڑھݨا پووی۔ ہائے۔ ہݨ تیݙے جگر اچوں ہائے نکلی ہے بھئی۔ میݙا لہجہ پکا، جݙاں خطبہ پڑھیں لوکاں کوں پتہ لڳے جو علی خطبہ پیا پڑھدے۔ جی بابا نوکر سئیں، لکھ واری بابا، لکھ واری آکھاں، میݙا لہجہ پکاویں۔ بی بی آہدی، میݙا بابا ٹر پئے۔ ویندی جا تے میں آکھیا، بابا ہک واری کھڑوو نا۔ بابا اذان the time تھی ڳئے، ایں واسطے جلدی ہے؟ ہاں میݙی دھی، اذان the time تھی ڳئے۔ پیو دو ݙیکھ کے آہدی، بابا کہیں پتر کوں بھیج چا، اڄ اذان چا ݙیون۔ دھی دو ݙیکھ کے آہدی، بھراواں دی نت سݨے، اڄ بابے دی سݨ ڳئے۔ میݙے مولا دروازے دے قریب ہن، جیویں تیز ہوا دے وچ قبلہ سئیں، تیز ہوا دے وچ جیویں دروازہ بند تھیندا ہے، ہوا ہی کوئی نہیں، دروازہ ایویں جھٹکے نال بند ہوئے۔ میݙے مولا نے دروازے کوں پکڑے، کتاب دے لفظ نہ ہوون تاں میں مجرم۔ میݙے مولا نے چھکے، دروازہ نہیں کھلا۔ میں کتاب وچ پڑھے، دروازہ ہک عام ہئی، کوئی لوہے دا نہیں۔ کھنجور دے چھڑکیاں دی کھڑکی جیویں نہیں بݨیندے کہیں دور وچ، ایہو جیہا عام دروازہ ہے۔ خیبر اݙاوݨ والے علی نے اوکوں پکڑ کے جھٹکا ݙتا، دروازہ نہیں کھلا۔ سݨدا ٻیٹھے تاں میں پڑھدا کھڑا۔ جݙاں دروازہ نہیں کھلا، میݙے مولا ایویں دروازے تے ہتھ رکھ کے آہدن، میݙا راہ نہ روک، میݙی مک ڳئی ہے۔ صدقے، میں قربان تھی ونڄاں۔ جی بابا، میں نوکر سئیں، لکھ واری آکھ۔